ها سر رڪارڊنگ تي ايندس مان انشاء الله جلد ئي پر مان هيڏي ٻئي هنڌ رڪارڊنگ تي آهيان اتان جيئن ئي موٽندم ته. اڙي او اداڪار ٻچڙا. سائين اسلام عليڪم. ڪاڏي ڪاڏي ائين لڪي لڪي ڪاڏي ٿو وڃين؟ بابا مان اهو ننڊ ۾ هوس منهن نه ڌوتل هو ان جي ڪري توهان تي نظر نه پئي ابا. ننڊ ۾ آ؟ ها بابا. اڙي ڳالهه ته ٻڌ يڪو ننڊ ڪرين ٿو اٺون مهينو آ ننڊ. اڙي مسواڙ ڪاٿي آ؟ ها؟ مسواڙ يار ڀوتار بابا. خبر به اٿئي اداڪار ماڻهو آهيون چينلن تو پئسا اڄڪلهه ملن ڪونه ٿا ڪرونا جو ڪم ٿو هلي ڀوتار وڃون ڪاڏي ٻلي توهان وڏا آهيو مڙئي اسان تي رحم ڪيو بابا جيئن ئي چينل کان پئسا مليا حاضر بابا تنهنجي مسواڙ ستن مهينن جي اڳين رهيل به ۽ هن اٺين مهيني جي مسواڙ به حاضر بابا مان ڏيندس. هي ڳالهه ته ٻڌ چينل چينل سدائين چينل جا هن چينل جا پئسا ملن هن ٽي وي تي هن ڪهڙي ٽي وي ۾ ڪم ڪرين ٿو اڙي پر ڳالهه ته ٻڌاء. ڪرونا جو ۽ هن ٽي وي جو اهو ڇا ان ۾ جڏهن ڊرامو ڀرين ٿو ته ڪرونا جو ڪهڙو ڪم توکي ڪرونا آهي فلاڻو آ ٽيڻو آ لاڪ ڊائون آ. ڳالهه اها آهي ته اسان کي ماڻهن کي اهڙو پيغام ڏيڻو آ ٻڌائڻو آ ته ويجهو جي نه وڃو هڪ ٻئي جي ويجهو به نه وڃو ۽ هڪ ٻئي جي سامهون به نه ڳالهايو ماسڪ پايو هاڻي تون اوچتي منهنجي گهر ۾ هجين ها. جي نه هجي ها ته مان ماڪس پاتل هجان ها. اهو ته سڀ صحيح آ تون ميسيج ڏين ٿو يا ڪجهه به ڏيو ٿا پر هاڻي تون ڪهڙي چينل ۾ آ ٻڌاء سهي نه مان ته توکي ڏٺو ئي ڪونهي جي هن فلاڻي ٽيلر ۾ آ هن ۾ چينل ۾ آ مان ته سڄو ڏينهن ٽي وي ڏسان ٿو ويٺو. اڃا تو مان کي ڏٺو آ ڄڻ. ڪهڙي ڪهڙي ڪي ٽي اين تي. ڪي ٽي اين تي. آواز تي. ڪهڙو ڪي ڇا ۾ ڇا ۾ آيو آ. جيو چينل تي. ها. اڙي اهي جيو ۾ هجي ها ته جيڪو 8 مهينا به جيڪو اهي پئسا رهيل آهن. اڙي ابا اي او سائين منهنجا. هاڻي تون ڏيندي ڪري پئسا بابا ڳالهه ٻڌ سڌي ڳالهه ٿي سڌي پئسا ڏيندي هن مهيني ۾ ڏيندي ته رهجاء نه ته پنهنجا ٽپڙ کڻي ٻيو ڪو مان وٽ گراهڪ گهڻا آهن ها. لالا اچن ٿا اهي مون کي ايلاز ٿا ڪن هيڏو ايندا آهن بلوچستان ڪو لالا هيڏو بلوچستان وارا سڀ ايندا آهن. ها بس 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 مان توکي پئسا ڏيندس واعدو آ توسان ابا هن مهيني 34 تاريخ مان توکي پئسا ڏيندس. ۽ نه ڏنئي ته؟ ابا ڳالهه ته ٻڌ نه خبر نه اٿئي ڇا؟ ها ڇا خبر؟ منهنجا پئسا ڪي ٽي اين ڏي لک روپيو رهيل آ. ها آواز ٽي وي وارن ڏي 50,000 رهيل آ. اي ون ٽي وي وارن ڏي 30,000 رهيل آهن. ڌرتي وارن ڏي ته منهنجو 80,000 رهيل آ. بابا منهنجا پئسا گهڻا رهيل آهن چينل وارن ڏي يا تنهنجا پئسا مون ڏي گهڻا آهن؟ اڙي تنهنجي مسواڙ جا پئسا ڳالهه ته ٻڌ. گهڻو مهينو اٿئي؟ 5,000 رپيا مهينو. اٺن مهينن جا گهڻا ٿيندا؟ اٺ پنجا 40,000. منهنجا 3 لک رپيا رهيا پيا آهن. اتي مون کي ڪجهه نٿو ملي. ته مان نٿو روئان، تنهنجا رڳو 40,000 ٿيا آهن ته جيڪو آهي سو ير مٿو ئي کائي ويو آهان. بابا هاڻي ڳالهه ٻڌ، مان توکي پئسا ضرور ڏيندس، پڪ سان ڏيندس، هن مهيني جي 34 تاريخ، بس نه ير ملندئي پئسا، هاڻي پري ٿي هل. هل 34 تاريخ تي نه ڏنئي نه پوء تنهنجا ٽپڙ به نه اهو روڊ تي هوندئي، روڊ تي، ها. ها ها خبر آ مونکي. هلو. ماڻهو ماريندو آ تون. اڙي. ڏيندو سائين هن مهيني جي 34 تاريخ. بس نه. خبرون پري ٿي پري ٿي. خبر آ ٽيم ٿو ضايع ڪري. هل. سائين اها 34 تاريخ ڪهڙي مهيني ۾ ايندي؟